أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وأيضا قال بسم الله الرحمن الرحيم. لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. في شان حبيبه صلى الله عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محبت. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى سيدنا. सिवा दिल से मिटा दो या रसूल अल्लाह। हिजाबे जुल्मत बशरी उठा दो या रसूल अल्लाह। अल्लाहुम्मा सल्ली محمد وعلى آل سيدنا. সময় নাই রে ডাকো বেশি আল্লাহ। দোজখ থেকে বাঁচতে ডাকো আল্লাহ। দোজখ থেকে বাঁচতে ডাকো পড়ো না আল্লাহ আল্লাহ আল্লাহ। সময় নেই রে ডাকো বেশি আল্লাহ। সময় নেই রে বাজান। মানুষ হইল শ্রেষ্ঠ জাতি ইবাদতে করে
ফাঁকি মানুষ হলো